جی السلام علیکم ناظرین، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں، میرے نال میرے پیارے بڑے بھائی جان حاجی سجاد حسین کنوں صاحب۔ اڄ ناظرین میں بے حد خوش ہاں، بے حد خوش ہاں۔ خوشی دی وجہ اے ہے جو الحمدللہ اللہ پاک نے میکوں اپݨے در تے آوݨ دی توفیق ݙتی ہے۔ الحمدللہ اساں اپݨے وݙے بھائی جان حاجی سجاد حسین کنوں صاحب دے نال ویندے پئے ہیں عمرے تے، ٹھیک ہے نا؟ اڄ میں الحمدللہ بے حد خوش ہاں۔ رات ساری میکوں نیندر کائنی آئی بھئی کینجھے ویلے ݙینہہ تھیسی تے سویرے اساں ویسوں عمرے تے۔ الحمدللہ اللہ پاک نے کرم کیتے تے اساں، اے ہک یادگار عمرہ ہے میرے پیارے بڑے بھائی جان نال جیڑھا تھیسی، ٹھیک ہے نا، یادگار ہے۔ اللہ پاک میرے بھائی جان کوں سلامت رکھے تے اسپیشل میکوں عمرے تے سݙوائے نے، محبتاں ہن۔ تے اوندے بعد تہاکوں ڄلدے ہیں، مدینہ شریف دی وی زیارت کرویسوں اور اوندے بعد مکے پاک دی وی زیارت کرویسوں، اتھاں جیڑھا مقدس مقامات ہن اوندی وی زیارت کرویسوں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند۔ ایندے ویلے اساں موجود ہیسے اپݨے مزرعے تے، مزرعہ ساݙا کیمرہ مین تہاکوں ݙکھیسی۔ اے ݙیکھو، اے بکیرے دے وچ کیمرہ مین صاحب ایویں پھریندے ہو۔ تے بکیرے دے وچ میرے وݙے بھائی جان حاجی سجاد حسین کنوں صاحب نے مزرعہ کیتا ہویا ہے۔ خوبصورت ماحول انشاءاللہ ݙکھیندے ہیں اور عمرہ کریندے ہیں انشاءاللہ۔ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی، ساݙے نال رہسو۔ جی دوستو، الحمدللہ، الحمدللہ اساں اپݨے مزرعے کنے روانہ تھی ڳئے سے۔ اے میرے بڑے بھائی جان حاجی سجاد حسین کنوں صاحب ڈرائیونگ تے ٻیٹھن۔ اے ساݙا مزرعہ چیک کرو، ماشاءاللہ چھوٹیاں چھوٹیاں کھجیاں ہن۔ اساں روانہ تھی ڳئے ہݨ البکیریا شہر تہاکوں ݙکھیندے ہیں۔ دوستو، اے روڈ چیک کرو، روڈ۔ اے مین روڈ کائنی جتھاں کنے ٹریفک حد کنے زیادہ ہووے۔ اے ہک عام روڈ ہے، ٹھیک ہے نا؟ ساݙے پاکستان دے اینجھے مین روڈ کائنی چنڳے، انہیں دے عام روڈ چنڳے ہن۔ اے ݙیکھو کھجیاں، کھجیں دے باغات ہن اتھاں البکیریا دے وچ۔ میرے بھائی جان دی مسکراہٹ ݙسیندی پئی ہوسی تہاکوں بھئی میرے بھائی جان ہوݨی کتنی خوش ہن۔ میں تے میرے بڑے بھائی جان حاجی سجاد حسین کنوں صاحب خوشگوار موڈ وچ ٻیٹھے ہیں الحمدللہ۔ دوستو، اے چھوٹا جی ہک چوک ہے، ٹھیک ہے نا؟ اینکوں آہدن کندھی علی دوار۔ اتھاں اینے بقالہ وی ہے، مسجد وی ݙسدی پئی تہاکوں۔ اینکوں آہدن کندھی علی دوار۔ دوستو، الحمدللہ، الحمدللہ، میں ہک ٻہوں خوش نصیب انسان ہاں، ٹھیک ہے نا؟ ہک تے نوجوانی دے وچ عمرہ کریندا پیاں، ݙوجھا اپݨے پیارے بڑے بھائی جان دے کٹھے ہک یادگار میݙا عمرہ تھیسی۔ تے تساں ݙیکھسو انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ اے مسجد دے نال جیڑھے کمرے ݙسدے پئن، اتھائیں کنے میݙے بھائی جان ہوݨی 5، 6 سال رہائش رکھی نے، جݙاں مزدور ہن، ہݨ تے الحمدللہ مدیر ہن۔ القصیم دا ہک چھوٹا جی شہر البکیریا، ماشاءاللہ ٻہوں خوبصورت شہر ہے۔ اے ݙیہدے پئے ہوسو تساں، وی آئی پی روڈ ہن، دکاناں ہن، مساجد ہن، ماشاءاللہ ٻہوں خوبصورت ماحول ہے۔ اتھاں کنے قوانین تے عمل کرݨا پوندے۔ اے ݙیہدے پئے ہوسو البکیریا، ماشاءاللہ ٻہوں خوبصورت شہر ہے۔ اساں ڄل کے البکیریا اپݨی گاݙی کھڑیندے ہیں، اوندے بعد اساں بس تے ٻہندے ہیں۔ بس دیاں ٹکٹاں الحمدللہ اساں پہلے گھن گھدے سے۔ اساں ہݨ ڄل تے گاݙی کھڑیندے ہیں تے اوندے بعد اساں روانہ تھیندے ہیں عمرے تے۔ ساݙے نال رہسو، ساݙی پوری پوری ویڈیو ݙیکھسو۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ بس اسٹاپ تے پہنچ ڳئے ہیں، اے سامان رکھ ݙتے سے۔ اے ساݙی بس ہے جیندے اتے اساں عمرے تے ویسوں۔ آخر کار اساں اپݨے سفر تے روانہ تھی ڳئے ہیں۔ البکیریا کنے سویر دا نکل آئے سے۔ اے ݙیکھو ریت ہی ریت ہے، بر دے وچ بس ویندی پئی ہے۔ اے ݙیکھو یکی ریت ہی ریت ہے۔ ظہر دی نماز دا وقت تھی ڳئے۔ مکہ ونڄݨ آلیاں تمام بساں ہک پٹرول پمپ تے رکدین۔ پٹرول پمپ تے ہک بقالہ وی ہے پیا، اوندے نال مسجد وی ہے پئی۔ آؤ ہݨ نماز پڑھدے ہیں اور اوندے بعد سفر دا آغاز کریندے ہیں دوبارہ۔ بس کوں تھوڑی جئی دیر ہئی تے اساں آکھیے سی ݙو ہک بر آلا علاقہ جتھاں یعنی اٹھ وغیرہ کھڑے ہن، میں کہ اپݨے ویورز کوں اے خوبصورت ماحول ݙکھا لیوں۔ الحمدللہ 25-30 منٹ ریسٹ کرݨ دے بعد ہݨ ساݙی بس روانہ تھیندی پئی ہے۔ دوستو، کیونکہ ویڈیو ٻہوں لمبی تھیندی پئی ہے، لہذا ہݨ گھندے ہیں اجازتاں، اڳلے پارٹ the انتظار کریسو۔ فی الحال اللہ حافظ، ٻہوں شکریہ، اللہ حافظ۔